الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. سبحان الله. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس، لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها، أولئك كالأنعام بل هم أضل، أولئك هم الغافلون. سبحان الله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي دل جي محبت سان سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي ذات گرامي تي درود و سلام جو نذرانو پيش ڪر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل احترام معزز علماء کرام، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو! هن ٻهراڙي ۾ اڄ جو هي پروگرام ۽ هن ڪامياب جلسي جي انعقاد تي مان جلسي جي منتظمين کي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. شل الله تبارڪ و تعالي هنن دوستن جي هن محنت کي، محبت کي منظور و مقبول فرمائي. ڪافي علماء ڪرام جا بيان توهان ٻڌي چڪا آهيو. منهنجي ڀاء آصف جو زور هو ته جلسي ۾ شرڪت لازمي ڪرڻي آ. طبيعت جي ناسازي جي ڪري شايد ڪئي لنبي چوڙي گفتگو نه ڪري سگهان. حاضري لڳرائڻ مقصود آهي، توهان جي زيارت ڪرڻ مقصد هئي. شل الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. آمين. ڪوشش ڪندس ته ٻن چئن منٽن ۾ پنهنجي گفتگو کي اڪلايان. مان اميد ڪريان ٿو ته توهان منهنجي معروضات کي دل جي ڪنن سان ٻڌندؤ. ان ڪائنات کي الله رب العزت خلقيو. هن ڪائنات جو مالڪ الله آهي. هن ڪائنات جو خالق الله آهي. اسان جو رازق الله آهي، اسان جو مالڪ الله آهي، اسان جو پالڻهار الله آهي، اسان جي زندگين جو مالڪ الله آهي، اسان کي موت ڏيڻ واري ذات به الله جي آهي. سبحان الله. هي سڀ ڪجهه الله جي هٿن ۾ آهي. رب هن دنيا کي بڻايو. هي زمين الله خلقي، هي آسمان الله خلقيا. هي چرند، هي پرند، هي نباتات، هي بناتات، هي 14 طبق، هي حور و فلڪ منهنجي رب بڻايا ۽ انسانن کي به الله بڻايو. سڀ ڪجهه الله خلقيو تنهنجي لاء. سڀ ڪجهه الله خلقيو تنهنجي لاء، توکي الله خلقيو پنهنجي لاء. سڀ تنهنجي لاء بندا رب ٿو چوي، سڀ تنهنجي لاء پر ياد رک بندا تون منهنجي لاء آهين. سبحان الله. ها پوري دنيا تنهنجي لاء. بيشڪ. هي هوا تنهنجي لاء، هي پاڻي تنهنجي لاء، هي بجليون تنهنجي لاء، هي نهريون تنهنجي لاء، هي زمينون، هي فصل تنهنجي لاء، هي چرند پرند تنهنجي لاء، پر بندا تون منهنجي لاء. وما خلقت الجن والانس الا ليعبدون رب ٿو فرمائي هي سڀ ڪجهه تنهنجي لاء بڻايو اٿم پر ياد رکجانء توکي مان پنهنجي لاء بڻايو اٿم ۽ رڳو بڻايو نه اٿم رب ٿو فرمائي انسانن کي به بڻايو جنن کي به بڻايو. ملائڪن کي به بڻايم، چرندن ۽ پرندن کي به بڻايم، پر سڀني کي مخلوق بڻايم، اشرف المخلوق توکي بڻايم. تاج اشرف المخلوقات جو انسان جي مٿي تي. سپرليٽو ڊگري هي سڀني کان اعليٰ آهي. وڏيرو معنيٰ وڏيرو ڳوٺ جو وڏيرو معنيٰ سڀني کان معتبر آ. سائين ڳوٺ جو چڱو آ معنيٰ سڀني کان معتبر آ. سائين پاڙي جو چڱو آ معنيٰ سڀني کان معتبر آ. سائين پارليمينٽ جو ميمبر آ معنيٰ هي معتبر ماڻهو آ. رب ٿو فرمائي هيء ڪائنات بڻائي اٿم. انسان به بڻايم، جن به بڻايم، چرند به بڻايم، پرند به بڻايم، ملائڪ به بڻايم. پوء سڀني کي بڻائي ڪري چيم هي اشرف المخلوقات آ، معنيٰ هي سڀني جو چڱو مڙس آ. هي محلي جو چڱو، هي برادري جو چڱو، اشرف المخلوقات، هي مخلوقن ۾ سڀني جو چڱو، هي سڀني کان اعليٰ، هي سڀني کان اتم، هي سڀني کان مان وارو، هي سڀني کان شان وارو. توکي اعليٰ بڻايو اٿم، توکي اتم بڻايو اٿم. ڇا جي لاء بڻايو اٿم؟ ان جي لاء بندا، هيء سڄي دنيا تنهنجي لاء، تون منهنجي لاء. ان جي ڪري توکي اعليٰ بڻايو اٿم، ان جي ڪري توکي اتم بڻايو اٿم، ان جي ڪري تنهنجي مٿي تي اشرف المخلوقات جو تاج رکيو اٿم. رب ڇا ٿو فرمائي انهن ئي انسانن جي لاء جنهن جي مٿي تي اشرف المخلوقات جو تاج آهي، سپرليٽو ڊگري وارا آهن، سڀني کان شان مٿاهون، سڀني کان مان مٿاهون، سڀني کان مرتبو مٿاهون، سڀني کان اعليٰ ۽ اتم مخلوقن ۾. ليڪن رب ٿو فرمائي، وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ، انهن ماڻهن مان کوڙ ماڻهو اهڙا هوندا جيڪا قيامت جي ڏينهن جهنم جي تري ۾ پيا هوندا. جهنم جي تري ۾ اونڌي منهن پيا هوندا. توبه. مولا هي سپرليٽو ڊگري وارا. رب ٿو فرمائي ها اهي سپرليٽو ڊگري وارا. مولا هي اشرف المخلوقات. رب ٿو فرمائي ها اهي اشرف المخلوقات. مولا هي جهنم ۾ ويندا. رب ٿو فرمائي ها اهي جهنم ۾ ويندا. مولا ڇو ويندا، ڇو ويندا؟ رب ٿو فرمائي پتو نهي مولوي صاحب اچي ڪري هوا ۾ ڳالهيون هڻي ويو. گهر وڃي قرآن پاڪ ترجمي وارو کولي پڙهجانء. سورة اعراف تئي آيت 179 پارو نائون، نائون پارو سورة اعراف آيت 179 قرآن جي آيتن جو ترجمو ٿو ڪيان. رب ٿو فرمائي ولقد ذرانا لجهنم ڪثيرا من الجن والانس، انهن انسانن مان کوڙ سارا قيامت جي ڏينهن جهنم جي تري ۾ پيا هوندا. مولا ڇو؟ ڇا جي لاء جهنم ويندا؟ رب ٿو فرمائي ان جي ڪري لهم قلوب لا يفقهون بها. نوجوانو معنيٰ ڪيان؟ نوجوان صاحب جا معنيٰ ڪيان؟ معنيٰ ڪيان؟ ڪاوڙ ته نه ڪندؤ؟ ڪاوڙ ڪجو ته مان تي نه ڪجو، قرآن تي ڪجو، مان قرآن جي معنيٰ ٿو ڪيان. ها لکيو پيو آهي قرآن ۾. ڇا ٿو فرمائي رب لهم قلوب، دل ته هوندن. توهان کي دل آهي؟ ڪو چوي مان کي دل ڪونهي، ڪو هڪڙو هٿ کڻي جيڪو چئي مان کي دل ڪونهي، سڀني کي دل آهي. رب ٿو فرمائي لهم قلوب لا يفقهون بها، دل ته هوندن، دل ته اٿن، پر دل هن قرآن سان نه لڳندن، دل شيطان سان لڳندن، دل دين سان نه لڳندن، دنيا سان لڳندن، دل مسجد سان نه لڳندن، سئنيما سان لڳندن. رب ٿو فرمائي لهم قلوب، دل ته هوندن پر دل اذان سان، نماز سان نه لڳندن، پنجن پنجن ڪلاڪن جي فلمن سان لڳندن. لهم قلوب لا يفقهون بها، دل ته اٿن پر دل قرآن جي مجلسن سان نه لڳندن، راڳ ۽ رنگ جي محفلن سان لڳندن. رب ٿو فرمائي ان دل هجڻ جي باوجود جڏهن دل دين سان نه لڳائيندا، دنيا سان لڳائيندا، الله جي رستي تي نه لڳائيندا، شيطان جي رستي تي لڳائيندا، مديني جي مير جي سنت نه وڻندن، شيطان جو رستو وڻندن، پوء رب ٿو فرمائي ان دل هجڻ جي باوجود اهي قيامت جي ڏينهن جهنم جي تري ۾ رهندا. اڄ اسان جو اهو حال آهي يا ڪونهي؟ اڄ نماز پڙهڻ تي دل نٿي چئي. اڄ روزي رکڻ تي دل نٿي چئي. چڱو ڀلو ٽنڊو ويٺو آ، کائيندو ٿو وتي. دل ته آهي پر مسجد ورڻ تي پير سرڻ تي دل نٿي چئي. ائين آهي يا ڪونهي؟ ابا ڪوڙ ٿو ڳالهايان؟ ابا غلط ٿو ڳالهايان؟ لالا ابا غلط ٿو ڳالهايان. اڄ جا ڏاڙهي رکڻ تي دل نٿي چئي. ڇو؟ چي ته پاڙي وارا طعنا هڻندا، ملو ٿي ويو آن، ڪٽڙو ٿي ويو آن، ملو ٿي ويو آن، ملڙو، ڪٽڙو، ملو. زال کي برقعو ڇو ٿو پائين؟ زال پاڙي وارا چوندا، مائي کي ملياڻي ڪري ڇڏيو اٿئي. لهم. قلوب لا يفقهون بها. رب ٿو فرمائي ته دل ته اٿن پر دل شيطان سان لڳائيندا، دين سان نه لڳائيندا، پوء جڏهن شيطان جي رستي تي هلي ڪري ايندا ته جهنم جي تري ۾ نه هوندا ته ٻيو ڪاٿي هوندا. هي ته چوندا نوڪريون زرداري صاحب جا ٿا. هي چوندا روڊ رستا ناليون گهٽيون سڀ زرداري جا ٿا. سڀ ڪجهه الله جي هٿن ۾ توهان ملا چوندا سڀ اوهان مولوي کان ٻڌو اٿو نه سڀ ڪجهه الله جي هٿن ۾ سڀ مون کي هڪڙي نوجوان اٿي بيٺو ماڳي جي مولوي صاحب توهان ملا چوندا آهيو سڀ ڪجهه الله جي هٿن ۾ سڀ ڪجهه الله جي هٿن ۾ سڀ ڪجهه الله جي مان چيو ها بلڪل ٺيڪ چوندا آهيو سڀ ڪجهه الله جي هٿن ۾ آهي چي پوء جيڪڏهن سڀ ڪجهه مولوي صاحب الله جي هٿن ۾ آهي ته پوء مان گناهه ڇو ٿا ڪيون سڀ ڪجهه الله جي هٿن ۾ گناهه ڪيو مفتي صاحب ڇو ٿا گناهه ڪيون نماز پڙهون نماز ڇو نٿا پڙهون الله جي هٿن ۾ نماز ڇو نٿا پڙهون الله جي هٿن ۾ زنا ڇو ٿا ڪيون چوري ڇو ٿا ڪيون سڀ ڪجهه الله جي هٿن ۾ وياج ۽ رشوت ڇو ٿا ڪيون سڀ ڪجهه الله جي هٿن ۾ آهي سوال ٺيڪ ڪونهي جو جي جواب ته خبر پئي ٻوليو مگر هڪڙي نوجوان سوال ڪيو ته توهان ملا چوندا آهيو ته سڀ ڪجهه الله جي هٿن ۾ آ، جڏهن سڀ ڪجهه الله جي هٿن ۾ آ پوء گناهه ڇو ٿا ڪيون؟ پوء اسان کان گناهه ڇو ٿو ٿئي؟ پوء اسان شيطان جي رستي تي ڇو آهيون؟ الله جي هٿن ۾ آ ته پوء اسان شيطان جي دڳ تي نه لڳون نه؟ مان هن کي چيو، مان هن کي چيو، توکي ڪيئن سمجهايان؟ اچ ته توکي جواب قرآن مان ٿو ڏيان. رب ٿو فرمائي، رب ٿو فرمائي، فالهمها فجورها وتقواها قد افلح من زڪاها وقد خاب من دساها فالهمها فجورها وتقواها قد افلح من زڪاها وقد خاب من دساها. رب ٿو فرمائي، ماء جي پيٽ مان ڄمڻ کان پوء مرڻ تائين توکي آزاد ڇڏيو اٿم، خود مختار ڇڏيو اٿم، ٻه رستا توکي ڏيکاريا اٿم، هي رستو جنت جو آ، هي رستو جهنم جو آ. ڪو وڃي، زندگي ۾ ڪڏهن ڪراچي نه ويو هجي، پهريون دفعو توهان جي ڳوٺ مان تيار ٿيو ته مان کي ڪراچي وڃڻو آ، ادا مان کي ڪراچي وڃڻو آ، توکان رستو پڇي، تون سڀ کان ٻاهر نڪرندين، هي پڪن چانگن کان ڪراس ڪري، هي دوڙ کان ڪراس ڪري، هي نوابشاهه کان ٻاهر هائي وي تي چڙهي ڪري، سڪرنڊ کان مٽياريء کان ٿيندو، حيدرآباد کي ڪراس ڪندي تون ڪراچي ويندين، تون هن کي رستو سمجهاء، تون هن کي نقشو سمجهاء، وري پني تي به لکي ڏيس، ادا هتو هيئن ويندين، هي ڳوٺ ايندي، هي رستو ايندي، وري هي شهر ايندي، وري هي سڄو ڪجهه لکي ڏيس، لکڻ کان پوء اڄڪلهه هي جديد زمانو آ، موبائل هٿن ۾ آهن، نيويگيٽر جو زمانو آ، موبائل ۾ نقشو وجهي ڏيس، ادا هي موبائل ۾ به نقشو اٿئي، هي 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 هن رستي تي وڃجانء، ادا اهو جو نڪري هتون ۽ رستو وٺي ڪنبن وارو، خيرپور وارو، خيرپور کان سکر وارو، سکر کان گهوٽڪي وارو، گهوٽڪي کان لاهور وارو، لاهور کان اسلام آباد وارو، ابا اهو ڪراچي پڄندو؟ ڳالهايو يار. بيمار مايان ڳالهايو توهان ڪونه ٿا ڳالهايو. اهو ڪراچي پهچندو؟ ڇو؟ ڇو؟ هاڻي جڏهن مهيني کان پوء موٽ ته اچي ويو. رستو ته مان توکي ٺيڪ ٻڌايو، ورتو تون غلط، منهنجو ڪهڙو قصور آ؟ رب ٿو فرمائي، فالهمها فجورها وتقواها قد افلح من زڪاها وقد خاب من دساها. ستن فٽن جي باڊي به ڏني ٿمانء، اکيون به ڏنيون مانء، ڪن به ڏنا مانء، زبان به ڏني مانء، عقل به ڏنو مانء، عقل ڏيڻ کان پوء ٻه رستا به ڏيکاريا مانء، هي جنت جو رستو، هي جهنم جو رستو. وري مديني جو مير به موڪليومانء، قرآن به ڏنومانء، مديني جي مير جي اچڻ کان پوء به، قرآن جي هجڻ جي باوجود به، عقل ۽ اکين ۽ ڪنن جي هجڻ جي باوجود به جيڪڏهن جهنم جو رستو اختيار ڪيو ٿي ته قصوروار تون پاڻ آهين. شان مصطفيٰ، عظمت مصطفيٰ، شان قرآن، نعري تڪبير. اڙي رستو شيطان جو ورتو اٿئي ته قصور وار تون پاڻ هين، رستو گناهن جو ورتو اٿئي قصور وار تون پاڻ آ، نه ته رب ٿو فرمائي مان ٻه رستا ڏيکاريا اٿمائي، هڪ قرآن جو رستو ٻيو شيطان جو رستو، هاڻي وٺي ڪهڙو رستو ٿو مرضي تنهنجي آ. بيشڪ. رب ٿو فرمائي، الله اڪبر ڪبيرا ولقد ذرانا لجهنم ڪثيرا من الجن والانس، کوڙ ماڻهو اهڙا آهن جيڪا جهنم جي تري ۾ پيا هوندا. الله اڪبر ڪبيرا. مولا هي سپرليٽو ڊگري وارا، رب ٿو فرمائي، ها اهي سپرليٽو ڊگري. مولا ڇو؟ رب ٿو فرمائي، لهم قلوب، دل ته اٿن پر دل دين سان نٿي لڳين، دل ته اٿن دل قرآن سان نٿي لڳين. 50 سال عمر گذري وئي هڪڙو قرآن جو ختم ڪونهي، 5 سال گذري ويا هڪڙو قرآن جو ختم ڪونهي، سڄو سال گذري ويو هڪ نماز ڪونهي، سڄو سال گذري ويو هڪ روزو ڪونهي. لهم قلوب، دل ته اٿن پر دل دنيا سان لڳائي ٿئون، ان جي ڪري قيامت جي ڏينهن جهنم جي تري ۾ پيا هوندا. رب ٿو فرمائي، هڪ انهن جي دل انهن کي مارائيندي، دل مارائيندن، دل جيڪا دنيا جي طرف شيطان جي طرف ٿي وٺي وڃي. ٻيو، ولهم اعين لا يبصرون بها، رب ٿو فرمائي، اکيون ته اٿن پر اکين هجڻ جي باوجود انڌا آهن. الله جو قسم قرآن جي آيتن جو ترجمو ٿو ڪيان. رب ٿو فرمائي، اکيون ته اٿن پر اکين هجڻ جي باوجود انڌا آهن. ڪجهه نظر نٿو اچين، نه سڌو رستو ٿو نظر اچين، نه دين جو رستو ٿو نظر اچين، نه دين وارن جو رستو ٿو نظر اچين، نه دين دارن جو رستو ٿو نظر اچين. ڀٽو جيئي ڀٽو سڀ ڪجهه. تان ڪجهه ٻڌايو سڌو رستو ٿي ويو. نه نه نه. درست هئي ڳالهائي تان مون ڪو هڪڙو ڪو اڄ ڪير آ جيڪو هٿ کڻي چوي مان ان جي لاء اڄ دعا گهران يا الله هن کي قيامت جي ڏينهن آصف علي زرداري سان اٿارجانء ڪو آهي؟ نه سائين توبه. ڪو چوي جنهن لاء مان دعا گهران يا الله هن کي قيامت جي چاچي نواز شريف سان اٿارجانء ڪو آهي؟ چوندا توبه. ڪو آهي؟ جنهن جي لاء مان اها دعا گهران، يا الله هن کي قيامت جي ڏينهن منهنجي شهيد بابي سان گڏ اٿارجانء. نعري تڪبير، شان مصطفيٰ، علماء حق علماء ديوبند، شهيد علامه ڊاڪٽر خالد محمود، جمعيت علماء اسلام، نعري تڪبير. پوء جنهن سان قيامت ۾ گڏ اٿڻ جون ڳالهيون ٿا ڪيو ته دنيا ۾ به انهن جي رستي تي هلو نه. پوء دنيا ۾ به ان جي ڪڍ هلو نه، ان جي دڳ کي، ان جي مسڻ کي کڻي هلو نه. المرء مع من احب، مديني جي مير فرمايو، شافيع محشر، ساقي ڪوثر، بلند ۽ بالا قدر، رحمت جي سمندر فرمايو، المرء مع من احب. جيڪو دنيا ۾ جنهن جي گڏ هوندو قيامت جي ڏينهن ان سان گڏ اٿندو. سبحان الله. ها هتي جنهن جي گڏ هوندو قيامت جي ڏينهن ان سان گڏ اٿندو. انشاء الله ٻه ٽن ڄڻن چيو ته ٻين کي ککي ٿي ته ڪنهن ڪنهن جي ڪڍي. المرء مع من احب مان نٿو چوان مديني جي مير فرمايو. حضور انور صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو دنيا ۾ جنهن جي گڏ هوندو قيامت جي ڏينهن انهن سان گڏ اٿندو. رب ٿو فرمائي، ولقد ذرانا لجهنم ڪثيرا من الجن والانس، کوڙ سارا جهنم جي تري ۾ پيا هوندا، مولا ڇو ويندا جهنم؟ رب ٿو فرمائي ان جي ڪري، لهم قلوب لا يفقهون بها، دل هجڻ جي باوجود دل دنيا سان لڳائيندا، ولهم اعين لا يبصرون بها، اکيون هجڻ جي باوجود انڌا هوندا. نه قرآن نظر ايندن نه قرآن وارا نظر ايندن ته پوء جهنم ۾ نه ويندا ته ٻيو ڪاڏي ويندا. ولهم آذان لا يسمعون بها، ڪن ته هوندن ٻڌندا نه سهي پر گهر پڄڻ کان پهريون ٻئي ڪن مان ڪڍي ڇڏيندا. ها هڪڙي ڪن مان ٻڌي ٻئي مان ڪڍي ڇڏيندا. رب ٿو فرمائي ڪن ته هوندن پر ڪنن هجڻ جي باوجود ٻوڙا هوندا، دين جي ڳالهه نه ٻڌندا، ٻڌندا ته سمجهندا نه، سمجهندا ته ان تي عمل نه ڪندا. رب ٿو فرمائي دين جي ڳالهه ٻڌندا نه، ٻڌندا ته سمجهندا نه، سمجهندا ته ان تي عمل نه ڪندا. رب ٿو فرمائي ڪنن هجڻ جي باوجود اهي ٻوڙا آهن. پوء جڏهن ڪنن هجڻ جي باوجود قرآن جي ڳالهه تي عمل نه ڪن، ٻڌڻ جي باوجود الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي نه گذارين، ٻڌڻ جي باوجود قرآن واري دڳ تي نه هلن، پوء رب ٿو فرمائي جهنم نه ويندا ته ٻيو ڪاڏي ويندا؟ بيشڪ. انهن ماڻهن جي لاء دل هجڻ جي باوجود جنهن جي دل ٽي وي سان لڳي، وي سي آر سان لڳي. الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله اشهد ان محمدا رسول الله. بانگي بانگ شروع ڪئي آ. پاڻ کي ته حياء نه آيو. پيء ٿو چئي پٽ اذان ٿي اچي. امان ٿي چئيس ٻچا اذان ٿي اچي. ٽي وي جو آواز ته گهٽ ڪر. موبائل ۾ گانن جو آواز ته بند ڪر پٽ. ڇا ٿو چئي مان جو پسنديده ڊرامو ٿو هلي بابا ڇڏ ته سهي ملي کي به هاڻي اذان چوڻي. ائين آهي يا ڪونهي؟ قسم ته الله جو ائين آهي يا ائين آهي يا ڪونهي؟ اذان کان وڌيڪ گاني کي اهميت آ. ٽي وي کي اهميت آ. خليفي هارون رشيد جي زال اهي زبيده بي بي. اها اها زبيده بي بي آ جنهن عراق کان وٺي ڪري ميدان عرفات تائين، منيٰ، مزدلفه ۽ عرفات تائين نهر زبيده کي کوٽرايو، حاجين جي لاء پاڻيء جو انتظام ڪيو، منيٰ ۾ پاڻي، مزدلفه ۾ پاڻي، عرفات ۾ پاڻي. بي بي زبيده الله کي پياري ٿي وئي. هڪڙي سهيليء جي خواب ۾ آئي. سهيليء پڇيس، ٻڌاء الله توسان ڪهڙو معاملو ڪيو؟ رب توسان ڪهڙو معاملو ڪيو؟ بي بي زبيده چيو، الله چيو ته زبيده عمل پيش ڪر. ڪو عمل اٿئي ته پيش ڪر، ڪا نيڪي اٿئي ته پيش ڪر. ڇا کڻي آئي آن؟ مان چيو، مولا ٻيو ڪجهه به ڪونهي، هڪڙو عمل آ، مان حاجين جي لاء پاڻي عراق کان کڻي آيس مڪي، منيٰ، مزدلفه، عرفات تائين. مولا منهنجو اهو عمل قبول پوي. رب چيو، زبيده! تون جو نهر کوٽرائي آئينء، ماڻهن ڏاڍي واهه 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 ڪئي. واهه جو زبيده ڪم ڪيو آ، واهه جي زبيده نهر کوٽرائي آ. زبيده ان واهه واهه جي ڪري مان رب کي تنهنجو اهو عمل قبول ڪونهي. اهو عمل قبول ڪونهي، ٻيو عمل پيش ڪر، ڪو ٻيو عمل کڻي آ. زبيده ٿي چئي منهنجي جڏهن رب ائين چيو ته ٻيو عمل کڻي آ، مان رب کي چيو مولا مان وٽ ٻيو ڪوئي عمل ڪونهي، مان وٽ ٻيو ڪوئي عمل ڪونهي. رب فرمايو زبيده تنهنجو هڪڙو عمل مان وٽ آهي، جنهن جي ڪري مان رب اڄ تنهنجي مغفرت جو فيصلو ٿو ڪريان. مان چيو، مولا! ڪهڙو عمل آ، جنهن جي ڪري تون مان کي بخشين ٿو؟ مولا! ڪهڙو عمل آ، جنهن جي ڪري تون مان کي بخشين ٿو؟ رب فرمايو، زبيده! هڪ دفعي تون پنهنجي سنگتياڻين کي گهرايو هو، سهيلين کي گهرايو هو، وزيرن جي زالن کي، نياڻين کي گهرايو هو، وڏو دسترخوان لڳايو هئي، وڏي دعوت ڪئي هئي. زبيده! گرهه ڀڃي ڪري وات ۾ وڌو هئي، اڃا وات ۾ مس رکيو هئي. مسجد جو لائوڊ کليو، بانگي جي بانگ جو آواز تنهنجي ڪنن تي پيو، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر. زبيده تون گرهه وات مان ڪڍي دسترخاني تي رکيو، سڌي ٿي ويٺينء، پنهنجا ڪپڙا سڌا ڪيئي، پنهنجي مٿي تي رئو رکي. زبيده تون اذان جو احترام ڪيو، مان ان اذان جي احترام جي صدقي مان رب تنهنجي بخشش جا فيصلا ڪري ڇڏيا. بيشڪ. الصلاة معراج المؤمن الصلاة معراج المؤمن نماز مؤمن جو معراج آ جڏهن ڪو ڀل سان مسجد ۾ اچي وڃي مولوي صاحب شروع ڪيو الله اڪبر تلاوت شروع ڪئي الحمدلله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم ٿورڙي مولوي جي تلاوت لمبي ٿي هي پويان بيٺو آ معراج ٿو ڪري معراج معراج هي هي هليو آ معراج تي مولوي صاحب جي ٿورڙي تلاوت لمبي ٿي وئي اتي ئي نماز جي دوران معراج جي دوران گارين جو زيپٽ ٻڌو ٻڌو ته گهرو واندو آ مان جا پنج ماڻهو انتظار ۾ بيٺا آهن مان کي ڪم سان وڃڻو آ مان کي مان کي مان کي مان کي دوستن ڏي وڃڻو آ يارن ڏي وڃڻو آ دڪان تي هي ڪم هي ڪم هي ڪم هي معراج آ پٽ جو. ٻڌاء ته الله جو عذاب نه ايندو ته ٻيو ڇا ٿيندو؟ پوء قرضن، مرضن، مصيبتن ۾ ورتل نه هوندو ته ٻيو ڇا ٿيندو؟ پٽ پيء جو چهرو ڏسڻ جي لاء تيار ناهي، اڄ ڀاء ڀاء جي شڪل ڏسڻ جي لاء تيار ناهي، اڄ نياڻي اما جو چهرو ڏسڻ جي لاء تيار ناهي. هي رب جو عذاب اٿو، رب جي ننڍ بي آواز هوندي اٿو، جڏهن بندن رب جي رستي کي ڇڏيو آ ته پوء رب جي طرفان اهو عذاب نازل ٿيندو آهي. رب ٿو فرمائي. ولقد ذرأنا لجهنم ڪثيرا من الجن والانس کوڙ ماڻهو جهنم ۾ ويندا. مولا ڇو ويندا؟ رب ٿو فرمائي دل اٿن پر دل دين سان نه لڳل، دل دنيا سان لڳل، اکيون اٿن پر انڌا آهن، ڪجهه نظر نٿو اچي، ڪن ته اٿن پر دين جي ڳالهه ٻڌڻ جي لاء تيار ناهن، ٻڌن ٿا ته عمل ڪرڻ جي لاء تيار ناهن. رب ٿو فرمائي اولئک ڪالانعام بل هم اضل. منهنجي گفتگو جا آخري لفظ آهن، توجه سان ٻڌ. رب ٿو فرمائي، اولئک ڪالانعام بل هم اضل، اولئک ڪالانعام. رب ٿو فرمائي، اهي، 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 اهي. رب ٿو فرمائي، اهي جيڪا دل هجڻ جي باوجود شيطان جي رستي تي آهن، جيڪا دل هجڻ جي باوجود الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي نٿا گذارين. رب ٿو فرمائي، اهي اکين هجڻ جي باوجود جيڪا انڌا ٿيا ويٺا آهن. رب ٿو فرمائي، اهي ڪنن هجڻ جي باوجود جيڪا ٻوڙا بڻيا ويٺا آهن، اولئک ڪالانعام، پوء انهن کي چئي ڇڏيو ته اهي انسان ناهن، اهي جانور آهن. الله جو قسم رب جي قرآن جي آيت جي رب ٿو فرمائي انهن کي چئو ته اهي انسان ناهن، اهي جانور آهن. مولوي صاحب ڪي الله واري انهن آيتن جو ڏاڍو زبردست ترجمو ڪري ٿو. ڪي الله واري اولئک ڪالانعام بل هم اضل جو ڏاڍو زبردست ترجمو ڪري ٿو. ڏاڍو زبردست. چيائين، جڏهن رب چيو نه، اولئک ڪالانعام، اهي انسان ناهن، اهي جانور آهن، ته جانورن الله کي دانهن ڏني، مولا! تو اسان کي هنن جي لاء خلقيو، مولا هي سامان ٿا لڏن ته به چپ آهيون، مولا هي اس تي ٿا ٻڌن ته به چپ آهيون، مولا بک تي، اڃ تي ٿا بيهارين ته به چپ آهيون، مولا حلال جانور آهيون، کير ٿا ڏوهن ته به چپ آهيون، پر مولا حلال جانور آهيون، تون چيو آهي ته انسانن جا فرمانبردار ٿي ڪري رهجو، مولا سير ٿا ڏين، ڳوهن ٿا، جان ڏئي ٿا ڇڏيون، پر انهن جي بغاوت نه ٿا ڪيون، ڇو ته تون حڪم ڪيو آهي ته انسانن جا فرمانبردار ٿي ڪري رهو، مولا اسان ته انهن جا فرمانبردار آهيون، پر هي تنهنجا فرمانبردار ناهن، ته پوء مولا اسان سان ڇو ٿو ملائين؟ پوء مولا اسان سان ڇو ٿو ملائين؟ رب فرمايو، ٺيڪ ٿا چئو، اولئک ڪالانعام بل هم اضل، اهي جانور ناهن، اهي جانورن کان به بدتر آهن. اولئک ڪالانعام بل هم اضل، رب ٿو فرمائي پوء اهي جانور ناهن، اهي جانورن کان به بدتر آهن. اڄ جي جلسي جو مقصد اهو ته موٽي رب جي دروازي تي. توبه ڪر، استغفار ڪر، رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪر. اڄ جي هن جلسي جو مقصد اهو آ ته رب توکي پنهنجي لاء خلقيو، هيء سڄي دنيا تنهنجي لاء آ، تون رب جي لاء آ، پنهنجي زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذار. الله اڪبر. حضرت فتح رد البلاء اڄ مفت ۾ هڪڙو نئون نسخو ڏئي ٿو وڃي. نئون مفت ۾. توهان مولوين کي نقصان ٿيندو پر ڏيان ٿو. ها مولوين کي نقصان ضرور ٿيندو پر ڏيان ٿو. نه مولوين کي نقصان. نئون نسخو ٿو ڏيان ٿو. اڄ پريشاني آهن ڪو ڪونهن؟ آهن يا ڪونهن؟ اڄ پريشانيون قرضن جون، مرضن جون، مصيبتن جون، بيمارين جون، ٻيو نه ته ٺهيو اولاد نافرمان لڳي پئي آهي. چوڻ نٿي وٺي، ابي کي منهن تي ڳاريو، اما کي منهن تي ڳاريو. الله جو قسم مان وٽ هڪڙي پوڙهي عورت آئي، رب محمد جو قسم مان جمعي جي تقرير جي لاء نڪران پيو، هڪڙي پوڙهي اما گهر ۾ داخل ٿي، بلڪل ضعيف، لٺ تي آ، منهن سجو پيو هوس. منهنجو اما، هي ڇا ٿيو اٿئي، هي منهن تنهنجو ائين سجو پيو آهي، هي ڇا جا نشان اٿئي؟ امڙ جي اکين مان آب وهي پيا. منهنجي ٻچا، منهنجي پٽ مان کي پنهنجو جوتو لاهي منهن تي مون کي پاتر هنيائين. ڪاش مان وٽ وقت هجي ها مان والدين جي حوالي سان گفتگو ڪري سگهان ها. جنت کپاوي ٿي نه؟ ڪنهن کي ڪنهن کي ٿي جنت کپي؟ اوهان ڪنهن کي ڪنهن کي ٿي جنت کپي؟ مديني جي مير فرمايو الجنت تحت اقدام الوالدين. الجنة تحت اقدام الوالدين، الجنة تحت اقدام الامهات. ياد رکو، جنت گهرجيو ٿي ته رب جنت ابي اما جي پيرن ۾ رکي ڇڏيندو. سبحان الله. حضرت موسيٰ نبي آ، گفتگو لمبي پي ٿئي ليڪن ٻڌ. حضرت موسيٰ نبي آ، رب کي عرض ڪي، مولا، هر نبي سان جنت ۾ ڪو نه ڪو ساٿاري هوندو، هر نبي سان ڪو نه ڪو ساٿي هوندو. مولا، منهنجو به جنت ۾ ڪو ساٿي هوندو؟ رب فرمايو، ها، تنهنجو به جنت ۾ ڪو ساٿي هوندو. مولا، ڪير هوندو؟ رب جو فلاڻي علائقي ۾، فلاڻي شهر ۾، فلاڻو، فلاڻي جو پٽ، فلاڻي ذات وارو، فلاڻي آري پاري وارو، اهو جنت ۾ تنهنجو ساٿي هوندو. چي، مولا، مان کي اجازت هجي ته مان ملي اچانس. رب فرمايو، ها، اجازت آ، وڃ، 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 وڃ ملي آ، وڃي ملي آ. سفر ڪيو حضرت موسيٰ، سفر ڪيو، ان علائقي ۾ پهتو، پڇندو پڇندو، ان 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 پاڙي ۾، ان محلي ۾ پهتو. جڏهن پهتو، پوء اتي پڇي، الا فلاڻو، فلاڻي جو پٽ. چي، او فلاڻو، فلاڻي جو پٽ، اهو ڪاسائي آ. چي، ڪاسائي، اهو ته ڪاسائي آ. جڏهن حضرت موسيٰ ٻڌو ته ڪاسائي ڏاڍو حيران ٿيو، منهنجو ساٿي جنت ۾ وري ڪاسائي؟ مان نبي موسيٰ، هو ڪاسائي جنت ۾ مان سان گڏ هوندو؟ حيرانگي ٿيس، ابا ڪاٿي هوندو؟ چي دڪان اٿس مارڪيٽ ۾ گوشت کپائيندو آ. مارڪيٽ ۾ حضرت موسيٰ پهتو. دڪان جي ويجهو اچي جيڪڏهن بيهي رهيو. ڪري ڇا ٿو؟ ڪري ڇا ٿو؟ حضرت موسيٰ ڏٺو ڪو فرق ڪونهي. جيئن عام دڪان وارا گوشت کپائين ٿا، ائين گوشت ٿو کپائي. ماڻهو اچن ٿا، گوشت کپي ٿو، اچن ٿا، وڃن ٿا، اچن ٿا، وڃن ٿا. شام ٿي، هن ڪاسائيء ڳنڍ ٻڌي، ڳنڍ ٻڌي ڪلهي تي رکي دڪان بند ڪئي. نڪتو حضرت موسيٰ ٻاهر. ادا مسافر آن، ادا مسافر آن، رات پئجي وئي آ، رات رهندس، اهلا وسهلا مرحبا بڪم، اهلا وسهلا مرحبا بڪم، هلي آ ادا هلي آ. حضرت موسيٰ کي گهر وٺي آيو، کٽ رکي ڏنئي، حضرت موسيٰ ويٺو، چي ادا ويهه مان اچان ٿو. ڳنڍ کولي، گوشت جو ٽڪرو هو، ڪڍي، ٻن حصن ۾ ڪيئي. اڌ زال کي ڏنائين، اڌ پاڻ کيئي. جوڻهنس به ديڳڙيء تي ويٺي، هي به ديڳڙيء تي ويٺو. هوء به ڀاڄي ٿي پچائي، هي به ڀاڄي ٿو پچائي. هن به ماني پچائي، هن به ماني پچائي. هاڻي جيڪا پاڻ ماني پچائي اٿئي، کنيئي. ڪنڊ ۾ کٽ تي هڪڙي پوڙهي ويٺي هئي، وڃي ڪري لقما ڀڃي، نرم ماني ڪري، هن جي وات ۾ ٿو وجهي. هن کي گرهه ٿو کارائي، ڳڀا ٿو کارائي، گرهه ٿو کارائي، ڳڀا ٿو کارائي. جڏهن ماني کائي وئي پوڙهي، پوڙهيء ڪن ۾ ڪجهه چيس. ڪاسائيء کي ڪن ۾ ڪجهه چيس. ڪاسائي اٿيو، آيو ٿانء رکي. جيڪا زال ماني پچايس اها ماني کنئي، آيو اچي حضرت موسيٰ جي سامهون ويٺو، اچ ته ماني کائون. حضرت موسيٰ چيو، مان ماني نه کائيندس. چيائين، ماني کائون؟ چيو، مان نه کائيندس. ۽ ٻڌاء ڪهڙي ماجرا آهي؟ تنهنجي زال الڳ ماني پچائي، تون الڳ پچائي؟ ڪو طريقو آ؟ الڳ الڳ ماني ڇو پچائي اٿو؟ چي، ادا زال منهنجي مان کي اعلان ڪندي آ ته ماني مان پچايان، پر مان ٿو چوانس امڙ تنهنجي ناهي، امڙ منهنجي آ ته ماني به مان پچائيندس. سمجهي ويم، سمجهي ويم، سمجهي ويم، تون امان جي خدمت ٿو ڪرين. چي پوڙهيء کي ماني کارائي، پوڙهيء ڪن ۾ ڪجهه چيئي، ڇا چيائين؟ حضرت موسيٰ پڇيس. چي موسيٰ هاڻي چيائين اولا هن کي ڇڏ، هن کي ڇڏ ڳالهه کي، بس ماني کاء، تون مهمان آن، بس تون هن کي ڇڏ، هو 80 90 سال جي پوڙهي آ، هن جو دماغ ڪم نٿو ڪري، هاڻي توهان جا ڇوڪرا پيا ڪن، ابا توهان پوڙها ٿي ويا، توهان جو دماغ ڪم نٿو ڪري. اڄڪلهه پيء ماء کي چوڻ تون پراڻي زماني جو ماڻهو هاڻي نئين جدت آ هاڻي توهان جو دماغ ڪم نٿو ڪري. هي ڇڏ بابا هي پوڙهي آ هن جو دماغ ڪم نٿو ڪري هلي ماني کائون. جو مان اصل ماني ڪونه کائيندس. ٻڌاء ان پوڙهيء توکي ڪن ۾ ڇا چيو؟ چي روزانو ماني کارائيندو هانس صبح جو به شام جو به پوء جڏهن منهنجي امڙ ڍؤ ڪري ويندي آ پوء مان کي ڪن ۾ چوندي آ دعا ڏيندي آ چوندي آ ابا الله ڪندو قيامت جي ڏينهن موسيٰ نبيء سان گڏ اٿندين، ابا الله ڪندو، قيامت جي ڏينهن موسيٰ نبيء سان گڏ اٿندين. حضرت موسيٰ کان رڙ نڪري وئي، اٿي ڪري چويس ٿو هلي آ، مان کي ڀاڪر پاء، مان موسيٰ نبي هان، منهنجي رب مان کي ٻڌايو آ، تنهنجي امڙ جي دعا عرشن تائين پهچي وئي آ، قيامت جي ڏينهن تون مان موسيٰ نبيء سان گڏ اٿندين. هاء آ بي امان جي خدمت جو انجام. هي آ بي امان جي خدمت جو مقام، هي آ بي امان جي اهميت. بيشڪ. جنت گهرجي وٿي ته ابي امان جي عزت ڪريو، احترام ڪريو. مان ته هڪڙي جڳهه تي تقرير ڪئي، هڪڙو همراهه اٿي بيٺو. مان چيو مولوي صاحب، توهان جي تقرير ڪتاب پوء دل چئي ٿي ته بس اڄ کان پوء اصل گناهه نه ڪنداسين. بس نماز به پنج وقت تهجد سان گڏ پڙهنداسين. روز پنج پارا تلاوت. پر مولا جڏهن توهان جي جلسي ۾ نڪرو ته سادا لاٽون سادا چوندا آهن. وري وٺ جا وڙا اچي ويا. هتي توبه ترڪي ٿا ڪيو وري سادا ٿا ٿي وڃن. پوليس وارن کي به نسخو ڏيڻو هو اهو نسخو وسري ويو وري ياد اچي ويو مفت جو نسخو توهان مولوين جو نقصان اٿو. توهان پوليس وارن کي ٻڌايان خاص طور تي توهان جي لاء. ها سائين ها ٻڌايو. هي مصيبتون هن، اڄ قرض هن، اڄ مرض هن، اڄ پريشانيون هن، اڄ گهر گهر ۾ جهيڙو آ، اڄ نفرت آ، هي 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 مصيبت لڳي پئي آ. مصيبت کان بچڻ جو آسان وظيفو ٻڌايان؟ ها ٻڌايان. پنهنجن قرضن، مرضن، مصيبتن مان ۽ اولاد جي نافرمان ٿيڻ کان بچڻ جي لاء آسان وظيفو ٻڌايانو؟ سولو وظيفو، سولو. وظيفو اهو آ، مديني جي مير فرمايو، الصدقة رد البلاء، جيڪو صدقو ڪندو اهو مصيبتن مان بچي ويندو. جيڪو صدقو ڪندو اهو مصيبتن مان، جيڪو صدقو ڪندو اهو مصيبتن مان بچي. ها صدقو ڪر، مولوي صاحب کي پهچائي اچ، سائين مسجد جي لاء، سائين مدرسي جي لاء، هي طالبن جي لاء، پر غريب آن، مزدوري ٿو ڪرين. سو رپيو، 200 رپيا، 400 رپيا، 500 رپيا روز ٿو ڪمائين، ٻچن کي بصر ٿو کارائين، ٻٽالو ٿو کارائين. اڄ اڄ ڪڏهن سوال سائين پورت ئي ڪونهي، سائين آرام نه ڪئون پورت ئي ڪونهي ڪاڏو پورت ڪيان. او بندا! جيڪو رب ڪتن، ٻلن، ڪتين جي ٻچن کي پالي سگهي ٿو، ساڳو رب تنهنجن ٻچن کي به کارائي سگهي ٿو. غريب آن، گهڻو خرچ نٿو ڪري سگهين، پنهنجي ٻچن جي پيٽ پالڻ ۾ پورو آن. حلال ڪماء. ٻڌجانء، ٻڌجانء، اڄ اڄ مفت ۾ وظيفو ٿو ڏيانء. حلال ڪماء، ٻچن کي حلال کاراء. صبح جو ناشتو حلال سان، منجهند جي ماني حلال سان، رات جي ماني حلال سان. ٻچن کي بصر کاراء، حلال کاراء. پٽالو کاراء، حلال کاراء. ٽماٽو کارائي حلال کارائي، لسي ماني کارائي حلال کارائي، ٻيو صدقو نٿو ڪري سگهين، ٻچن کي حلال کارائي، الله جو قسم ٻچن کي ناشتو ٿو ڪرائين، ٻچن کي مانجهاندو ٿو ڪرائين، ٻچن کي رات جي ماني ٿو کارائين، حلال ڪمائي آيو آن، ٻچن کي حلال ٿو کارائين، کارايو ناشتو ٿئي، کارايو مانجهاندو ٿئي، کارائي رات جي ماني ٿئي، پر الله نامه اعمال ۾ صدقو لکرائيندي ۽ ان صدقي جي بدلي الله مصيبتن کان جند آجي ڪري. نعري تڪبير، شان مصطفيٰ، عظمت مصطفيٰ، شان صحابه، نعري تڪبير. مديني جي امير فرمايو جيڪو ٻچن کي حلال ٿو کارائي. ٻچن جي ضرورت ٿو پوري ڪري پنهنجي نياڻين جي پنهنجي پٽن جي. الله ٿو مديني جي مير فرمايو جيڪو ٻچن کي حلال ٿو کارائي ڄڻ ته هن صدقو ڪيو آهي الله هن کي صدقي جو ثواب ٿو ڏئي ڇڏي. سبحان الله. حلال کا حلال کا حرام سبحان الله. رب ٿو فرمائي. کوڙ سارا جهنم ۾ ويندا. اولئک ڪالانعام اهي جانور ناهن بل هم اضل اهي جانورن کان به بدتر آهن جيڪي الله ۽ الله جي رسول جي حڪمن کان منهن ٿا موڙين. وقت الله تعالي ٿو فرمائي. اولئک هم الڪافرون اولئک هم الظالمون اولئک هم النارون اولئک هم الجهنمون صدقي وڃان رب جي رحمت تان. صدقي وڃان رب جي رحمت تان، صدقي وڃان رب جي عزتن ۽ عظمتن تان. رب ڇا ٿو فرمائي، اولئک هم الغافلون، منهنجا بندا ڏاڍا غافل آهن، غلطي ٿي وئي ٿن، غفلت ٿي وئي ٿن، اڄ جيڪڏهن سچي دل سان توبه ڪن ته مولا هيء دل دنيا سان نه هڻنداسين، دين سان هڻنداسين، اڄ جيڪڏهن سچي دل سان توبه ڪري چون مولا هي اکيون دنيا جي استعمال ۾ نه ڪنداسين، حق ۽ سچ جي رستي تي استعمال ڪنداسين، هنن ڪنن سان گلا ۽ غيبت ۽ گانا نه ٻڌنداسين، تنهنجو قرآن ٻڌنداسين، رب ٿو فرمائي، اولئک هم الغافلون، هڪ دفعو سچي دل سان توبه ڪري مان کي سڏين، هڪ دفعو سڏيندا، مان رب 70 دفعا جيء سان جواب ڏئي ائين گناهن کان ڌوئي ڇڏيندومان ڄڻ ماء جي پيٽ مان هاڻي ڄاڻ آيو. مديني جي مير فرمايو، التائب من الذنب ڪمن لا ذنب له. التائب من الذنب ڪمن لا ذنب له، گناهن کان توبه ڪرڻ وارو ائين آهي ڄڻ ان گناهه ڪيو ئي ڪونهي. رڳو توبه جي دير آ، رڳو توبه جي دير، توبه، توبه، توبه جي دير آ. ها. چادر، خبر ناهي ڪهڙي چادر هوندي. الله جي چادر پنهنجي، الله جي چادر پنهنجي، خبر ناهي هن چادر جهڙي نه هوندي الله جي پر هيئن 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 چادر ۾ رب قيامت جي ڏينهن بندي کي ڍڪي هيريا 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 مولا ايندو الله چادر ۾ وٺندس بندا فلاڻو گناهه ڪيو هئي ها مولا ڪيو هو فلاڻو ڪيو هئي ڪيو هوم فلاڻي نافرماني مولا ڪئي فلاڻو گناهه ڪيو هو فلاڻو گناهه ڪيو هو فلاڻو گناهه ڪيو هو. رب گناهه معافرائيندس پاسرائيندس پاسيندو ها مولا هيء به غلطي ڪئي هيء به غلطي ڪئي هيء به غلطي. رب چوندس ڪاٽن جا ڪپڙا پائي نڪرندين هين ٺاٺ ڦاٺ سان نڪرندين هين ماڻهو وڏا سلام ڪندا هي وڏي تقريرون ڪندين هين ماڻهن کي وڏيون نصيحتون ڪندين هين ماڻهن کي. ماڻهن جي سامهون ڪڏهن ننگو ڪيو هومانء؟ نه مولا ننگو نه ڪيو هين. ڪڏهن ماڻهن جي سامهون ذليل ڪيو هومانء؟ نه مولا ذليل نه ڪيو هين. ڪڏهن عيبن تان پردو کنيو هومانء؟ نه مولا عيبن تان پردو نه کنيو هين. رب چوندو، سچي دل سان توبه ڪري آيو آن نه، اتي به ننگو نه ڪيو هومانء، هتي به ننگو نه ٿو ڪيانء، وڃ بغير حساب ڪتاب جي جنت جو مالڪ ٿي. التائب من الذنب ڪمن لا ذنب له، موٽي آ رب جي دروازي تي، توبه ڪر. استغفار ڪر، رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪر، حق جي عالمن جو ساٿاري ٿي، حق جي عالمن سان گڏ هن دنيا جي اندر الله جي ڌرتي تي الله جي نظام جي لاء محنت ڪرڻ جي لاء پنهنجو ڪردار ادا ڪر ته هتي الله جي ڌرتي تي الله جو نظام نافذ ٿئي، هر ظالم سان بغاوت ٿئي، هر مظلوم جي حمايت ٿئي، بنا فرق جي پوري انسانيت جي خدمت ٿئي. ڇا مان توهان مان اميد ڪري سگهان ٿو ته توهان حق جي عالمن جا ساٿاري ٿيندؤ؟ اوهان جيڪا ٿي سگهندو هٿ کڻن. نعري تڪبير لبيڪ لبيڪ. توهان الله جي ڌرتي تي الله جي نظام جي لاء عالمن جو ساٿ ڏيندؤ. هر ظالم سان بغاوت جي لاء عالمن جو ساٿ ڏيندؤ. هر مظلوم جي حمايت جي لاء حق جي عالمن جو ساٿ ڏيندؤ. بنا فرق جي پوري انسانيت جي خدمت جي لاء دين جي رستي تي هلي ڪري محنت ۽ جدوجهد ڪندؤ. ڪندؤ انشاء الله. ڪندؤ انشاء الله. ڪندؤ انشاء الله. الله توهان کي جزاء خير ڏي ۽ توهان کي دعوت به ڏيڻ آيو هان ڇويهين نومبر تي توهان کي خبر هوندي لاڙڪاڻي ۾ شهيد اسلام ڪانفرنس آ. ڪنهن کي ڪنهن کي خبر آ؟ ماشاء الله ماشاء الله سڀني کي خبر آ. ڪهڙا ڪهڙا لاڙڪاڻي پهچندا. لبيڪ لبيڪ منهنجي شهيد بابي کي خراج عقيدت پيش ڪرڻو آ. منهنجي شهيد بابي کي خراج عقيدت پيش ڪرڻو آ. رڳو خراج عقيدت پيش ناهي ڪرڻو، قاتلن کي، ظالمن کي، قاتلن جي سرپرستن کي، سهولتڪارن کي لاڙڪاڻي ۾ گڏ ٿي پيغام ڏيڻو آ تم ڪتني خالد مارو گي، گهر گهر سي خالد محمود نڪلي گا. شهيد اسلام. پهچندؤ لاڙڪاڻي، محنت ڪندؤ، عزيزن، قريبن، مٽن، مائٽن، دوستن سان گڏ ڇويهين نومبر تي توهان سڀ لاڙڪاڻي هوندؤ. الله توهان جو حامي و ناصر ٿئي. زندگي باقي، ملاقات باقي. وما علينا الا البلاغ اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا دار السلام تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام اللهم أتمم أمورنا بالخير واختم لنا بالخير وبك نستعين يا عزيز يا غفار اللهم اشف رضانا واقض حاجاتنا يا أرحم الراحمين وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم انا نسألك الهدى والتقى والعفاف والغنى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.